هلو سر چئي ٿو سرمد گيتي منصور جو هم نشان سرمد گيتي منصور جو هم نشان هن جي نالي سان ڏڪندڙ منات ۽ عزا هن سان لشڪر خزاني جا رهڪش لڙيا هن هن سان لشڪر خزاني جا رهڪش لڙيا هن چيو مون لاء ڪافي آ منهنجو خدا هن زماني جي کوٽي روايت ڀڳي هن زماني جي کوٽي روايت ڀڳي، هن چيو، ماڻهو ماڻهو آ، يزدان نه آ، سر خدا جي اڳيان جو جهڪي سو جهڪي، ٻيو پرستش جي لائق ڪو انسان نه آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به آ، اهل تقويٰ به آ، بت پرستي سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب به آ، رڻ جا جوڌا به آ، هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرز آ بد خدا، چنڊ خانن جي چونٺ به ڌڌڪڻ لڳي، ڪن ته سجاد پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڦٿڪڻ لڳي، اي مسند نشينو گهڻو ئي ٿيو، اي مسند نشينو گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون تڪيا به خالي ڪيو. هاڻي مسند نشينو گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون تڪيا به خالي ڪيو، ٿو ملائڪ جو مسجود انسان اچي، هن جي ڀيجي ۾ هاڻي گانجا نه آفيم ڀريو. هن جي ڀيجي ۾ گانجا نه آفيم ڀريو، لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي. لاڙ لٽيل سينڌ لٽبي رهي، ڪالهه جهليو ٺٽو اڄ ڪراچي به وئي. لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي، ڪالهه جهليو ٺٽو اڄ ڪراچي به وئي. اڄ تماچي جي تڙ تان مهاڻا تڙيا، اڄ عاميء ڦاويء جي ميت اٿي. اي زمانا اسان جو قبيلو ڪٺو، خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. خون ناحق سان ڪنهن سان ڪنهن سان شڪايت نه آ تنهنجي اوچي روش جي پرواهه اٿو خون عاشق ۾ ليڪن حرارت نه آ مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ هڪ بلاول هو گهاڻي ۾ پيڙهيو ويو هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه واهه واهه سائين واهه سائين واهه سائين thank you مهرباني مهرباني وڏا وڙ سائين.